ሰላም ፍትዋት ተኸታተልቲ መደበያ ብዘለኹም ሰላምኩም ዛሕንዳውልኩ ሎምውን ከም ትልቡድ በሓድሽ ሓበሬታ መፅኩም ኣለኹም ነሎሚ ናኹም ዘብላ ሓበሬታ ሊሊና ኣሌክስ ኣብ መንጎም ዝነበረ ርክብ ወይ ድማ ህይወት ሎሚ ያብቅዐሎም ሊሊና ኣሌክስ ይቅርታ ክትገብሩላ ኣብ ዝሓሰበትሉ ማለት እውን ኣሌክስ ምስ ቤት ዘለዎ ርክብ ጠጠው ታቢሉ ንቤት ደጊሙ ዘይረኸባተ ኮይኑ ይቅርታ ገወረል ኢላ ኣብ ዝተስማዕምዕትሉ ኣሌክስ ግን ንሳ ዘይተጸበየቶ ነገር እዩ ነጊርዋ ብዙ ጉዳይ ዝደማ ሊሊ ብጣዕሚ ኣደንጊጸም ከም ዝፍለጥ ሊሊና ወዳና 50 ወርሕ ልደት ንክታኸብር ዝግጅት ገይራ ከም ዝነበረት ከምውን ኣሌክስ ናፍቲ ጉዳይ ሱ ተዓዲሙ ምስ ቤት ከም ዝኸደም ኣው ድማ ጎንጽ ከም ዝተፈጠረ ዝፍለጥ ኢና ብዙ ጉዳይ ዝደማ ማለት እውን ሊሊና ወዳና 50 ወርሕ ልደት ንክታኸብር ኣብ ዝተስማዕምዕትሉ ንኣሌክስ ይዕርኽቱ ንከዓርቕዎም ማለት እውን ሊሊ ምስ ኣሌክስ ዘለዋ ጸገም ተነጋጊራ ንክትፈትሕ ኣብ ዘነጋገርዋ ንሳ ድማ ምስ ቤት ዘለዎ ርክብ ማለት እውን ደጊሙን ቤት ዘይረኽባተ ኮይኑ ስማዕማዕየ ሙሱ ተራዳዲና ክንተዓረቂና ኢላ ኣብ ዝተስማዕምዕትሉ ኣሌክስ ግን ንቤት ሒዝዋ ኸይዱ ኣው ድማ ጎንጽ ተፈጢሩ እዚ ብቻ ተይኮነስ ምስ ቤት ካሊ ህይወት ከም ዝጀመረ ይነግርዋ ዘሎ እዚ ምሰሙዕ ድማ ሊሊ ከምውን እቶም ይዕርኽት ብጣዕሚ እዮም ደንጊጾም ምኽንያቱ ሊሊ ከምዚ ዓይነት ተግባር ኣሌክስ ክፍጽም ኢላ የተጸበየቶ ነይራ እቶም ይዕርኽት እውን ቤት ተጸብዮም ስለ ዝፈልጥዋ ዝነበሩ ማለት እውን ቤቲ ኣብቲ ናይ ደብረ ዘይት ስራሕቲ ምሶም ስለ ዝነበረ ተኣውዮም ተፋሊጦምና ስለዚ ኣብቲ መጀመርያ ከምዚ ዓይነት ተግባር ክትፍጽም ያሎም ኣይተጸበየዋ ነይሮም ሓዚ ግን ምስ ኣሌክስ ፍቅሪ ከም ዝጀመሩ እዮም ብግልጽ ነጊሮም ዘለው ሊሊ እውን ብዙ ጉዳይ ብጣዕሚ ደንጊጻ መንጎም ድማ ብዙሕ ነገር ተፈጢሩ ንሱ እንታይ ዝብል ሙሉ ትሕዝቶ ናኹም ቀሪበልኩም ኣለኹ ዝካብ ፍጻመ ምሳይ ጸኒኹም መደባቴን ክትካፈሉ እንዳዓደምኩ ቅድሚያ ግን ቻናል ቤተሰብ ዝኾንኩም ላይክ ብምግባር ከምኡና ጋይ ዝኾንኩም ሰብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ንክትኾኑ ላቦ ባርከስቶ ተኸታተልቲ መደበያ ፍትመቶ ከም ዝገለጽኩልኩም ሊሊና ወዳና 50 ወርሕ ልደት ንክታኸብር يعرفتي كمون بيتسب زويا زوجت أب زلاتلو بيتسب عرفت دمام المسألة كسزلوا أجمع مالتون مسألة كسزلوا مقنسي تناقيرم نكفتح لمينما ليل دما أليكس مس بيت زلوا ركب تتو تابلو كمون نبيت دقي مزير خبات خوينو كعرقيلام أبز تسمع معتلو أليكس دما نسازي تزبيتهم أفت ناي ودا ناي ودو ناي حمشة ورح لدت نبيت حزوا خيدوا أو دما قنص تفاتيرم إذا بتشاتي كونس اللي زي تزبيتو أليكس مس بيت ركب كم زجمر ينقر وازلو بزو قدا إذا دما بالتعمي عدن كذا مخنياتو كأليكس كم زعينة نقر أي تزبيت نيرا بوزح جوون أمم قنصي فتار سلازنا ورا بأسي بحبار بوزح يوصل زحلفو أمم قوم بوزح عينة تكون سنيرنا سلازي أبزي زنورم قوزي هوت بوزح جيزي كم زعينة نقر سرقاقامي فتار سلازنا ورا أليكس كم زعينة مالتون ورحيقو خديلا تزبيت هاي قورتي نيرا بزو قدا يزدما بالتعمي عدنجيسا إذا بتشاتي قنستم أو النور قايشو مالتون يعرختون بالتعمي مدنجيسا نبيتون بأربع زفلت واصل زنورو كم زعينة نقر كم زعينة تقوار كتفصم يايلهم اكسبكت هاي قوري نيرمنا بزو قدا يزدما نسمون بالتعمي مدنجيسا مغنياتو بيتي كسبكسنا أليكس ناب إيدا كتوتوا خيلا كم زعينة تقوارون نمس أليكس مالتون مس بيت زلو وركب تتوابيلو ملو ناوان كملس مالتون مسان هيوت نكجمر أكيدا حاسبا كم زقورت يوم تردي يومنا سلازي بزو قدا يزبط عمي مدنجيسا مغنياتو كم زعينة تكبر كابيت كمون كاب أليكس أيتز أبينيرم أبزو مجمريا بيتي مس أليكس كتراخو كلا مالتون أفت دبر زي تسرحيلو زخدو أو يوم تراخيوم يعزم ناليكس يعرفتون أو سلازنور بحوار يوم تراخيوم بحوار يوم تفاليتمنا سلازي مجمريا كتفالتم كلا كم زعينة تكبر تفتصم مسيلة نبرتي حزقن أتقوداي مالتون مس ليلي زنور هيوت ملو راسعونا أنك من لسيا غيراتو زلانا سلازي بزو قداي زدما كلهم بتعميهم دنجيزهم ليلون بزحاريغا نكلتيهم كافت غزاء سوغيغواتهم مخنياتو أليكس نساي كرتا كتغورو لأبت زبهلو نسوغن كم زعينة تقبار أبلع ليا كفتزم كلو بتعميها دنجيزانا بزو مخنيات دما كافت غزاء سوغيغوا بحكي بتعميها حازينا اتهم يعرخت دمان ليلي اندازنا عنا ويام زركو بحكي بتعمي زحزن نغيري أمونغوم تفتير زلو نلو مناهم زبلكو حبريتا زي مسل تفلاري ريتو حساب تليكم أو كومنتا أموتلنام كمون إذا كان هذا بيتساب زوانهم لايك شير بمقبار بيتساب زيهم دوما سبسكرايب نداغورهم بيتساب كنوم كلماتي بغالي فيديوز كان راخب دهان كنو سنين عاقم